همراهه پنهنجي مائي کي مائٽن منجهان وٺي ۽ اچي پيو پنڌ. ٻئي ڄڻا پنڌ اچن پيا. ڪافي سارو پنڌ هنن ڪيو ته اڳيان واٽ تي مائي چوڻ لڳي مڙس کي ته آئون هاڻي ٿڪي پئي آهيان، مون پنڌ جام ڪيو اهي. ته اتي مڙس مائي کي چوڻ لڳو ته پنڌ مون به جام ڪيو پر پنهنجي گهر هاڻي پڄڻ وارو آهي، تمام ويجهو آهي، ڪجهه هلڻ جي ڪر. وري ٻئي هلندا هلندا آيا ته وري مائي چوڻ لڳي مڙس کي ته نه تو ڪجهه کاڌو آهي نه ئي مون کاڌو آهي. آئون بک به مران ٿي ۽ آئون هاڻي ٿڪي پئي آهيان، مون کان پنڌ نٿو ٿئي هاڻي. اتي مڙس چوڻ لڳو مائي کي ته تون هن وڻ جي ڇانء جي هيٺ ويهي ڪجهه ٽيم آرام ڪر ۽ آئون وڃان ٿو هو پريان ٻه ٽي ڪجهه فروٽ جا وڻ ڏسجن پيا، اتان ڪو ٻه ٽي فروٽ ملي وڃن ته تنهنجي لاء پٽي اچان ته توکي بک لڳي ۽ تون اهي کاء. ته اتي مائي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي تون منهنجي لاء اهي فروٽ ۽ ميوات هجن ته منهنجي لاء پٽي آ، آئون هن وڻ جي ڇانء جي هيٺ ويهي ڪجهه ٽيم آرام ٿي ڪريان. ته مائي جو مڙس ويو هليو مائي جي لاء فروٽ يا ميوات پٽڻ جي لاء. ته ايتري ۾ هڪڙي غيبات آئي ۽ ان مائي جي مڙس جو روپ ڪري ۽ شڪل ڪري ۽ آيو مائي وٽ ۽ ڪجهه فروٽ به کڻي آيو ۽ مائي کي ڏيڻ لڳو ته مائي ڏسي ۽ ان کي چيو مڙس کي ته تون يڪدم ۾ منهنجي لاء فروٽ پٽي کڻي آئين ته مڙس چوڻ لڳو ته هائو مون کي ملي ويا آئون کڻي آيس ته ايتري دير ۾ مائي جو جيڪو اصلي مڙس هو سو به اچي پڳو ۽ مائي کي چوڻ لڳو ته هن کان تون اهي فروٽ نه کڻ ۽ تون نه کاء. ته مائي ڏسي پريشان ٿي وئي ته منهنجا ٻئي مڙس هڪجهڙا، هاڻي منهنجو اصلي مڙس الائي ڪهڙو آهي، هي آهي يا الائي هي آهي. مائي ويچاري پريشان ٿي وئي ته اتي اصلي مڙس جيڪو مائي جو سو ان کي غيبات کي چوڻ لڳو ته تون ڪير آهين هليو وڃ ۽ منهنجو روپ ڪري آيو آهين، منهنجو همشڪل ٿي آيو آهين، تون آهين ڪير؟ ته هو چوي ته تون ڪير آهين؟ ته هو چوي ته تون ڪير آهين؟ ته ٻئي پاڻ ۾ وڙهڻ لڳا ته مائي به پريشان ٿي وئي ته هاڻي منهنجو اصلي مڙس هن ٻنهي منجهان الائي ڪهڙو آهي. ته اتي هڪڙو ان رستي تي هڪڙو همراهه آيو پئي، سو اهو به ڏسي حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته هي ٻئي همراهه هڪجهڙا آهن ۽ مسئلو ڇا آهي؟ جڏهن ويجهو پڳو انهن وٽ ۽ چوڻ لڳو ته اوهان جو مسئلو ڇا آهي ۽ اوهين ٻئي پاڻ ۾ جڙوا ڀاء آهيو ڇا؟ ته اتي مائي جو اصلي مڙس جيڪو هو سو چوڻ لڳو ته ادا اسين جڙوا ڀاء ڪونه آهيون پر هي ڪو همشڪل دوکيباز آهي جيڪو آيو آهي ۽ چوي پيو ته منهنجي زال کي پنهنجي زال کي سمجهي پيو ۽ ان کي وٺيو پيو وڃي ۽ اصلي مڙس آئون آهيان. ته اتي اهو همراهه به پريشان ٿي ويو ۽ حيران ٿي ويو ۽ هنن کي چوڻ لڳو ته هاڻي اوهان جو فيصلو ته ڪرڻ ڏکيو آهي. ۽ اتي اها مائي به پريشان هجي ته منهنجو اصلي مڙس هن ٻنهي منجهان الائي ڪهڙو آهي. ته اهو همراهه چوڻ لڳو ته توهان هلو پاڻ هلون ٿا بادشاهه وٽ ته پاڻهي بادشاهه جيڪو آهي سو فيصلو اوهان جو ڪندو. ته اهو همراهه ۽ مائي ۽ مائي جو مڙس ۽ هو جيڪا غيبات هئي همشڪل ڪري آئي اهو هي چارئي ڄڻا آيا بادشاهه سلامت وٽ ۽ بادشاهه سلامت وٽ پيش ٿيا. ۽ هنن بادشاهه کي سڄي حقيقت ڪري ٻڌائي. مائي چيو ته آئون پريشان آهيان منهنجو اصلي مڙس خبر ناهي ڪهڙو آهي ته هو ٻئي همراهه به همشڪل جيڪي هئا سي اهي به چوڻ لڳا بادشاهه کي ته هي زال منهنجي آهي هو چوي ته هي زال منهنجي آهي. ته اتي بادشاهه به پريشان ٿي ويو ۽ دل ۾ سوچڻ لڳو ته هي فيصلو ڪرڻ ته تمام ڏکيو آهي، هاڻ هن ٻنهي منجهان هن مائي جو اصلي مڙس الائي ڪهڙو آهي؟ ته اتي بادشاهه چوڻ لڳو وزير کي، ڏي خبر توکي ڪا ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ ته وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت هي ڳالهه مون کي به سمجهه ۾ نٿي اچي ته هن مائي جو اصلي مڙس خبر ناهي ڪهڙو آهي، هاڻ اهو فيصلو ڪجي ته ڪيئن ڪجي؟ ته اتي وزير چوڻ لڳو بادشاهه کي ته پنهنجي پاسي واري ملڪ جي بادشاهه وٽ هڪڙو طوطو آهي جيڪو هينئر ڪجهه ٽائيم ٿيو آهي جو ورتو آهي هن ۽ اهو طوطو جيڪو آهي سو سڄي حقيقت ۽ سڄي اصليت ٻڌائي ڇڏندو ڇو نه پاڻ ان وٽ هلون هي فيصلو کڻي ته بادشاهه چوڻ لڳو ته ٺيڪ آهي پاڻ هلون ٿا اڄ ئي انهي طوطي وٽ ته اهي مائي ۽ اهو غيبات ۽ اهو مائي جو اصلي مڙس ۽ بادشاهه ۽ وزير سڌو آيا ان بادشاهه وٽ ته اتي بادشاهه هجي نه ۽ بادشاهه جو اهو طوطو ويٺو هجي ۽ بادشاهه ۽ وزير سڄي حقيقت ڪري ان طوطي کي ٻڌائي ۽ طوطو چوڻ لڳو ته هي تمام ڏکيو مسئلو آهي. ته اتي طوطو چوڻ لڳو ته اوهان جي مسئلي جو حل آئون ڪڍان ٿو. وزير کي طوطي چيو ته تون وڃ هڪڙو ڪرو کڻي آ. ته وزير ويو هڪڙو ڪرو کڻي آيو ۽ اهو ڪرو هنن جي اڳيان رکيو. ته اتي طوطو چوڻ لڳو ان مائي جي ٻنهي مڙسن کي هڪڙو اصلي مڙس هجي هڪڙو غيبات هجي ته انهي ٻنهي کي طوطو چوڻ لڳو ته توهان مان ڪو ننڍڙي سائز ٿي هن ڪري ۾ وڃي ۽ هن ڪري جي ٽونٽي مان نڪري ۽ وري ڪري جي ٽونٽي منجهه اندر اچي ڪري ۾ ۽ ڪري منجهان وري ٻاهر نڪري، توهان ٻنهي مان ڪو ڪري سگهي ٿو؟ ته اتي غيبات چوڻ لڳو، غيبات ته غيبات هو، غيبات چوڻ لڳو ته بلڪل آئون اهو ڪري سگهان ٿو. ته غيبات ڇا ڪيو جو ننڍو ٿي ان ڪري ۾ ڍريو ۽ ڪري جي ٽونٽي مان نڪتو ۽ وري ڪري جي ٽونٽي منجهان اندر ڪري ۾ ڍريو، وري ڪري جي منهن منجهان ٻاهر نڪتو، نڪري ۽ اچي ٻاهر حاضر ٿي ويو ۽ چوڻ لڳو طوطي کي ته هاڻي آئون منهنجي زال کي وٺي وڃان؟ ته طوطي چيو ته اڃا صبر ڪر، اڃا فيصلو رهيل آهي. ته اتي طوطي چيو ان مائي جي اصلي مڙس کي ڀلا تون ان ڪري ۾ ڍري سگهيندو؟ ته اهو چوڻ لڳو ته طوطا آئون هن ۾ ڍري ڪونه سگهندس، آئون ته عام انسان آهيان، آئون تمام وڏو آهيان هن ڪري ۾ ڪيئن ٿو ڍري سگهان؟ ته اتي طوطو چوڻ لڳو ان غيبات کي ته ڳالهه ٻڌ، تون هن ڪري ۾ وري دوباره ڍر ۽ مون توکي صحيح ڏٺو ناهي. ته اتي اهو غيبات چوڻ لڳو ته آئون سڀني ماڻهن جي وچ ۾ هن ڪري ۾ ڍريو آهيان ۽ نڪتو آهيان، وري ڍريو آهيان، وري نڪتو آهيان، سڀني ماڻهن ڏٺو ۽ تو ڪونه ڏٺو. ته طوطو چوڻ لڳو ته جي نه، مون ڪونه ڏٺو آهي، تون وري ڍر آئون ڏسان ۽ منهنجو وزير اچي ڏسي تون اندر واقعي آهين يا ڪونهين ڪري ۾. ته اتي غيبات وري ڍريو ڪري ۾، ته اتي طوطي حڪم ڪيو وزير کي ته هن ڪري جو ڍڪ بند ڪر ۽ ٽونٽي بند ڪر. ته هن وزير ڇا ڪيو جو ان ڪري جو به ڍڪ بند ڪيو ۽ ان جي ٽونٽي به بند ڪئي ۽ طوطو چوڻ لڳو وزير کي ته وڃ ڪٿي پري هڪڙي زمين ۾ هن کي دفنائي ڇڏ ۽ هي غيبات آهي. ته طوطو چوڻ لڳو ته هن مائي جو اصلي مڙس هي آهي. غيبات هئي جيڪا هن ڪري ۾ ڍري وئي. عام انسان ته جيڪو نٿو ڍري سگهي ته هن مائي جو اصلي مڙس اهو ئي آهي. ته اتي مائي ان طوطي جا ٿورا مڃيا ۽ مائي جي مڙس به طوطي جا ٿورا مڃيا ۽ چوڻ لڳا، توکي تمام سٺي ڄاڻ ۽ علم آهي ان ڳالهين جو، ان شين جو. بيشڪ تو سٺو فيصلو ڪيو ۽ منهنجي زال کي تو بچايو، اسان جو گهر تو بچايو. ايترو چئي زال مڙس ٻئي طوطي کان موڪلائي ۽ ان بادشاهه ۽ وزيرن کان موڪلائي سڀ واپسي پنهنجي علائقي ڏانهن، پنهنجي ڳوٺ ڏانهن، پنهنجي گهرن ڏانهن موٽي ويا هليا. ٻئي ڏينهن بادشاهه آيو طوطي وٽ، جنهن اهو طوطو بادشاهه ورتو هو ۽ اهو بادشاهه طوطي کي چوڻ لڳو ته تو ڪلهه فيصلو چون ٿا سٺو ڪيو هو ته طوطو چوڻ لڳو ته بلڪل مون فيصلو تمام سٺو ڪيو ته بادشاهه چوڻ لڳو واهه واهه تون منهنجي ڪم جو آهين تون تمام سٺا فيصلا ڪيا تون ذهن ۽ توکي علم جام آهي ۽ اهو بادشاهه طوطي کي چوڻ لڳو ته ڳالهه ٻڌ تون مون کي لڳي ڪونه ٿو تون طوطو هجين تون اصل ۾ آهين ڇا؟ مون ته توکي خريد ڪيو آهي. ته طوطو چوڻ لڳو ته آئون به هڪ تو وانگران بادشاهه آهيان، جيڪو هن طوطي جي روپ ۾ آهيان. ته اتي اهو بادشاهه حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته اها ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي تنهنجي. ته طوطو چوڻ لڳو ته توکي آئون اڄ منهنجي سڄي حقيقت ٻڌايان ٿو. ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل تون مون کي تنهنجي حقيقت ٻڌاء. ته طوطو چوڻ لڳو ته آئون پنهنجي بادشاهي تخت تي ويٺو هوس ته اتي منهنجو هڪڙو سپاهي آيو ۽ مون کي چوڻ لڳو ته بادشاهه سلامت! پنهنجي بادشاهي ۾ هڪ اهڙو فقير آيو آهي جيڪو تمام هوشيار ۽ ذهن هن وٽ علم تمام جام آهي. هو ڇا ٿو ڪري جيڪو مريو وڃي ٿو ان ماڻهو کي هو زنده به ڪري ٿو. ته اتي بادشاهه حيران ٿي ويو ۽ سپاهي کي چوڻ لڳو ته ان فقير وٽ مون کي وٺي هلو ۽ آئون به ڏسان ته هي مئلن کي جيئرو ڪيئن ٿو ڪري. ته جڏهن صبح ٿيو آئون ان فقير وٽ ويس ۽ فقير کي چوڻ لڳس ته فقير سائين ڇا اهو سچ آهي تون مئلن کي جيئرو ڪندو آهين ڇا؟ ته اتي فقير چوڻ لڳو ته جي بابا بلڪل آئون مئلن کي جيئرو ڪندو آهيان، مون کي اها ڄاڻ ۽ علم آهي، آئون پنهنجي پڙهائي جي ذريعي سان جيئرو ڪندو آهيان. ته اتي مون ان فقير کي چيو ته فقير سائين اهو علم جي اگر تون نه مون کي ڏين، مون کي سيکارين ته اتي فقير مون کي چوڻ لڳو ته بابا هي علم آئون توکي نه ڏيندس ڇو ته هن جو استعمال غلط به ٿي سگهي ٿو ۽ ان خلاف آئون وڃڻ نٿو چاهيان ۽ توهان کي هي علم آئون نٿو سيکاري سگهان. ته اتي مون تمام جام ضد ڪيو ته مون کي اهو علم سيکار ته اتي فقير به نيٺ منهنجي ضد جي اڳيان جهڪي پيو ۽ مون کي چوڻ لڳو ته سڀاڻي تون اچجين فلاڻي جڳهه تي جتي آئون عبادت ڪندو آهيان منهنجي آستاني تي اچجين توکي ڀلا آئون اهو علم سيکاريندس. ته جڏهن صبح ٿيو آئون آيس پنهنجي راڻي وٽ پنهنجي گهر واري وٽ ۽ ان کي چوڻ لڳس ته مهيني کن جي لاء آئون وڃان پيو ڪنهن ڪم سان ۽ ان کان پوء جيڪو آهي سو موٽي ايندس ته راڻي مون کي چوڻ لڳي ته بادشاهه سلامت توهان نه وڃو مون کي تمام خطرو محسوس ٿئي پيو ته توهان سان ڪا انهوني نه ٿئي ته مون منهنجي گهر واري کي دلجاء ڏئي ۽ آئون اتان نڪتس ۽ راڻي منهنجي گهر واري مون کي به اجازت ڏني آئون پنهنجي وزير سان گڏ ان فقير وٽ پڳس انهي جڳهه تي فقير جي آستاني تي ته اتي فقير مون کي چوڻ لڳو ته تون اچي وئين سکڻ جي لاء علم؟ ته مون چيو بلڪل آئون اچي ويو آهيان. ته فقير مون کي چوڻ لڳو ته تون اچين ها ته هڪڙو اچين ها، تون هن وزير کي ڇو وٺي آيو آهين گڏ؟ ڇو ته هي علم ئي اهڙو آهي، هي پڙهائي به اهڙي آهي، ٻيو ڪير نه ٻڌي، تو ضد ڪيو تنهن جي ڪري آئون توکي اهو علم سيکاريان ٿو. پر هاڻي تون هن وزير کي وٺي آيو آهين ته اهو ڪم پنهنجو هتي هلندو ڪونه. ته فقير چوڻ لڳو بادشاهه کي ته تون هيئن ڪر پاڻ هلون ٿا اندر آستاني منجهه توکي آئون اتي اهو علم سيکاريان ٿو گهٽ ۾ گهٽ پاڻ کي مهينو لڳندو ۽ تون هن وزير کي چئو ته هي هتان هليو وڃي. ته اتي بادشاهه چوڻ لڳو وزير کي ته فقير سائين جيڪو چوي پيو سو توهان ائين ڪريو، جا توهان وڃو هلا جا توهان ٻاهر ويهو. ته وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت آئون توهان جي حڪم بلڪل مڃندس، آئون ٻاهر ويهان ٿو توهان ڀلي وڃي اهو علم سکو. ته فقير ان بادشاهه کي وٺي اندر انهي آستاني ۾ ويو. ته فقير مون کي وٺي پنهنجي آستاني ۾ اندر ويو اهو علم سيکارڻ جي لا. ته اتي وزير به ڪو چالاڪ هو ته وزير چوڻ لڳو ته اهو علم آئون به سکندس. ته مون کي فقير اندر علم سيکاريندو رهيو ۽ مون کي خبر نه هئي ته ڪو وزير به اندر مٽي آيو سو وزير به اهو علم سکندو رهيو اسان کان لڪ ڇپ ۾. جڏهن اچي مهينو ٿيو علم مون سکي ورتو ته فقير چوڻ لڳو ته توکي هاڻي اهو علم اچي ويو آهي، تون هوشيار ٿي ويو آهين، هاڻي تون اهو مئلن کي جيئرو ڪري سگهين ٿو. ته اتي هو وزير به لڪ ڇپ ۾ اهو پڙهائي ٻڌي ويو هئو، علم سکي ويو هليو، سو اهو وزير به پنهنجو ڪم ڪري ويو هو ۽ وزير وڃي ٻاهر ويهي رهيو. ته اتي بادشاهه فقير کي چوڻ لڳو ته توکي ڪو انعام وغيره آئون ڏيان؟ ته فقير چوڻ لڳو ته مون کي تنهنجو ڪو به انعام وغيره نٿو کپي پر توهان کي صرف هڪڙو عرض آهي ته هي علم جيڪو آهي سو ڪنهن کي به نه ٻڌائجو صرف تو تائين محدود رکجو منهنجو انعام بس اهو ئي آهي جيڪو توهان منهنجو ڪم اهو مڃجو منهنجو حڪم مڃجو ۽ اها ڳالهه ۽ اهو علم ۽ پڙهائي ڪنهن کي نه ڏجو صرف مون توکي ڏنو آهي ڇو ته هي دنيا جي خلاف آهي. ته بادشاهه چوڻ لڳو وچن ڪرڻ لڳو ته بلڪل آئون فقير سائين هي علم ڪنهن کي نه ٻڌائيندس صرف مون تائين محدود هوندو. ته بادشاهه آيو ٻاهر ته وزير به ويٺو هو ۽ وزير کي چوڻ لڳو ته هل ته هاڻي پاڻ پنهنجي محل موٽي ٿا هلون. ته ٻئي ڄڻا گهوڙي تي چڙهيا ۽ اچن پيا انهي هڪڙي جهنگل جي رستي تان. ته اتي بادشاهه ڏسي ته هڪڙو طوطو مئو پيو هجي ۽ مون وزير کي چيو ته وزير هي طوطو تمام سٺو ۽ خوبصورت آهي پر مئو پيو آهي ڇو نه هن کي جيئرو ڪجي ته وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت تون هينئر تازو علم سکي آيو آهين ۽ تون هن طوطي کي جيئرو ڪر ۽ آئون به ڏسان ته تنهنجو علم ڪيترو قدر تون سکي آيو آهين، تنهنجو علم ڪيترو آهي؟ ته بادشاهه چوڻ لڳو ته اتي ڀلي ٺيڪ اهي. ته بادشاهه ڇا ڪيو جو هيٺ سمهي رهيو ۽ پنهنجو ساهه جيڪو پنهنجو پاڻ منجهان ڪڍي ان طوطي ۾ هنئي ته اتي وزير به ڪو تمام چالاڪ هو، وزير به جيڪو آهي سو اتي پٽ تي سمهي رهيو ۽ هن به جيڪو آهي سو پنهنجو ساهه ڪڍي بادشاهه جي جسم ۾ هنيو ۽ بادشاهه جيڪو آهي سو پنهنجو ساهه ڪڍي ان طوطي ۾ هنيو ته اتي اهو بادشاهه ٿي ويو طوطو ۽ هو وزير ٿي ويو بادشاهه. ۽ يڪدم ۾ اهو وزير بادشاهه جي روپ منجهان اٿي ان طوطي کي جهلڻ لڳو جيڪو بادشاهه ٿي ويو هليو. ته اهو طوطو بادشاهه جيڪو آئون هئس سو اڏڻ لڳس ان وزير کان ته اتي منهنجو گهوڙو به ڀڄي ويو هليو. آئون هن وزير کي هٿ نه آيس ۽ وزير منهنجو روپ ڪري ويو هليو پنهنجو ساهه منهنجي جسم ۾ هڻي ڇڏين. ته آئون جيڪو آهي سو ڀڄندي ڀڄندي اچي ڪنهن وڻ جي ٽاري تي ويهي رهيس ۽ وزير ته پوء خبر ناهي ڪيڏي مهل ويو هليو ته اتي هڪڙو شڪاري آيو پئي شڪار ڪرڻ جي نيت سان ته اتي مون کي تمام جام بک لڳي ۽ آئون هئس به طوطي جي روپ ۾ ۽ آئون ان شڪاري کي چوڻ لڳس ته تو وٽ هي ڪجهه کاڌو پيو آهي اهو جي نه تون مون کي ڏين آئون کايان مون کي بک تمام جام لڳي آهي ته اتي شڪاري مون کي چوڻ لڳو ته جي توکي آئون هي ان کارايان ته مون کي ڪهڙو فائدو ٿيندو ته اتي مون هن کي چيو ته جي اگر هي ان تون مون کي کارائيندين آئون توکي ڪافي سارو خزانو به ڏئي سگهان ٿو ۽ توکي پئسا به ڪٿان ورسائي ڏئي سگهان ٿو ته اهو شڪاري ٻڌي ۽ مون کي ان جا داڻا ڪجهه ڏنا مون کاڌا ڍوء تي ۽ پوء شڪاري مون کي چوڻ لڳو ته هاڻي تو منهنجو ان کاڌو تنهنجي هاڻي بک لهي وئي هوندي، هاڻي تون مون کي خزانو ڏي يا مون کي پئسا ڏي جيڪو تو مون سان واعدو ڪيو هو. ته اتي مون هن کي چيو ته آئون توکي ڪجهه به نٿو ڏئي سگهان پر توکي هڪڙي صلاح ڏيان ٿو ته تون مون کي کڻي هل، کڻي هل هن علائقي جي بادشاهه وٽ ۽ اتي تون مون کي وڪڻ ان بادشاهه وٽ ۽ اهو بادشاهه توکي ڪجهه انعام وغيره ڏئي ڇڏندو، ڪجهه پئسا ڏئي ڇڏندو. ته شڪاري ائين ڪيو مون کي کڻي تو وٽ آيو ۽ تو هن شڪاري کان مون کي خريد ڪيو ۽ تو هن کي ڪجهه پئسا ۽ خزانو ڏنو ته هن وڃي پنهنجو پيٽ گذر ڪيو ويو هليو ۽ آئون توهان وٽ رهجي ويس ته اصل منهنجي حقيقت اها آهي ته مون سان ائين ٿيو آهي ته اهو بادشاهه چوڻ لڳو انهي طوطي کي ته تون پريشان نه ٿي ۽ پاڻ ڪو نه ڪو ان مسئلي جو حل ڪڍون ٿا ته طوطو اهو بادشاهه چوڻ لڳو ته بلڪل ٺيڪ آهي توهان ڪو مسئلي جو حل ڪڍو ته انهي بادشاهه ڇا ڪيو جو اهو وزير بادشاهه جيڪو ٺڳ هو بادشاهه جو روپ ڪريو ويٺو هو ته انهي طوطي واري بادشاهه جيڪو آهي سو انهي وزير بادشاهه کي پيغام موڪليو ته اچ منهنجي محل. منهنجي دعوت کائي وڃ. اتي جڏهن وزير بادشاهه کي اهو پيغام مليو ته اهو وزير بادشاهه چوڻ لڳو ته بلڪل آئون انهي بادشاهه وٽ ويندس ۽ دعوت کائيندس ته بادشاهه اتان اهو اڪيلو گهوڙي تي نڪتو اچي ان بادشاهه جي محل ۾ پڳو ته اتي بادشاهه جي چال هئي ته بادشاهه ڇا ڪيو هڪڙي شڪاري کي گهرائي ۽ اتان هڪڙي تمام خوبصورت ۽ سٺي هرڻ ماري رکرائي ڇڏي ته اهو وزير بادشاهه جيئن ان بادشاهه جي محل ۾ ڍريو ته ڏسي ته تمام خوبصورت هرڻ مئو پيو هجي ۽ اهو بادشاهه به ان هرڻ وٽ بيٺو هجي ته هي وزير بادشاهه به ان وٽ پڳو. بادشاهه هن وزير بادشاهه جي ڪجهه آجيان وغيره ڪئي ۽ هتي شڪاري چوڻ لڳو ته بادشاهه سلامت هي ڏسو هرڻ تمام ڪهڙو خوبصورت آهي آئون توهان جي لاء ماري کڻي آيو آهيان. ته اتي اهو بادشاهه چوڻ لڳو ته هرڻ تمام خوبصورت ۽ ڀلو آهي، ڪيڏو نه حسين آهي، ڪاش جي اهو جيئرو هجي ها ته آئون پنهنجي محلات ۾ رکان ها، ماڻهو هتي جا ڏسن ها. ته اتي اهو وزير بادشاهه جيڪو آهي سو فراڊي، اهو چوڻ لڳو انهي بادشاهه کي ته هن هرڻ کي آئون جيئرو ڪري سگهان ٿو، ايترو مون کي علم آهي. ته اهو بادشاهه چوڻ لڳو ته اڇا تون هن کي جيئرو ڪري ويندين؟ ته هن بادشاهه جي ته اها چال هجي. ته چوڻ لڳو ته بلڪل هن کي آئون جيئرو ڪري سگهان ٿو. ته هن ڇا ڪيو پٽ تي سمهي ۽ پنهنجو ساهه جيڪو آهي سو اچي هرڻ ۾ وڌي ته اتي اهو طوطو بادشاهه به پريان ويٺل هو لڪيل ته ان به ڇا ڪيو جو پنهنجي جسم منجهان اهو ساهه طوطي منجهان اهو ساهه ڪڍي ۽ پنهنجي اصلي روپ جيڪو جسم هو ان منجهه وڌئين ته اتي هو بادشاهه طوطو بادشاهه جيڪو پنهنجي اصلي روپ ۾ اچي ويو بادشاهه ٿي ويو روپ ۾ اچي هليو ۽ هو وزير جيڪو آهي سو هرڻ ۾ ساهه وڌي اهو هرڻ ٿي ويو ته اتي اهو بادشاهه جيڪو آهي سو اٿيو ان ڇا ڪيو پنهنجي تلوار ڪڍندي اچي هنئي هرڻ جي سسي کي ته سسي ان جي وڍجي وئي ڌڙ وڃي هيڏانهن ڪريو سسي وڃي هيڏانهن ڪري ۽ اهو چوڻ لڳو تمام هي نمڪ حرام وزير هو جنهن مون سان دوکو ڪيو مون سان فراڊ ڪيو مون هن کي ماري ڇڏيو ته اتي اهو بادشاهه ۽ اهو طوطي وارو بادشاهه به پنهنجي اصولي روپ ۾ اچي ويو. ٻئي بادشاهه آيا پنهنجي محلات ۾. بادشاهه آيو پنهنجي زال راڻي وٽ ته زال راڻي چوڻ لڳي ته تون منهنجي ڪمري منجهان نڪري وڃ، ڇلا آيو آهين، تون تمام ظالم آهين، مون تي ظلم ڪندو آهين. ته اتي اهو طوطو بادشاهه سمجهي ويو ته هن وزير بادشاهه منهنجي راڻي زال سان ظلم ڪيو هوندو تڏهن ائين چوي پئي. ته اتي اهو بادشاهه چوڻ لڳو ته آئون تنهنجو اصولي مڙس آهيان ۽ تنهنجو بادشاهه آهيان. سڄي حقيقت ڪري ان راڻي کي ٻڌائي، پر راڻي کي اعتبار ۽ ڀروسو نه اچي ته تون اصلي ڪونهين. ته اتي ٻيو بادشاهه اهو به چوڻ لڳو ته جي بلڪل هي تنهنجو اصولي مڙس آهي پر طوطو ٿي ويو ۽ مون هن کي خريد ڪيو ۽ پر هن سان به وڏيون چالاڪيون ٿيون هيون. ته تڏهن به راڻي کي ٿورو گهڻو اعتبار اچي ويو پر وري به راڻي چوڻ لڳي ته تنهنجو گهوڙو جيڪو توکان جهنگ منجهان ويو هليو هو ته اهو گهوڙو اڃا تائين هتي آهي ئي ڪونه. جي نه تون ان کي گهرائي وٺين، تنهنجي سڏ تي اهو اچي ٿو. جي اگر اهو تنهنجي سڏ تي اهو گهوڙو اچي ٿو ته ٻئي ڪنهن جي سڏ تي ته اچي ئي ڪونه ٿو. جي اهو اچي ٿو ته پوء آئون توکي مڃندس ته تون منهنجو اصولي بادشاهه مڙس آهين. ته هي گهوڙي کي ڳولڻ لڳا ته گهوڙو هنن کي هتي نه مليو. ويا وڃي جهنگ ۾ جتي تمام خوبصورت جهنگل هو. گهوڙو ڪو اتي کائيندو پيئندو هو، چرندو هو، رهندو هو ته هي سڀ ويا ان جهنگل ۾ ته بادشاهه سڏ ڪرڻ لڳو ته گهوڙي سڏ ٻڌو ته گهوڙو ڊوڙي اچي انهي بادشاهه وٽ آيو ته اهو بادشاهه چوڻ لڳو راڻي کي ته هاڻي اعتبار ڪيئي مون تي ته آئون تنهنجو اصلي مڙس ئي آهيان ۽ تنهنجو بادشاهه آهيان ته راڻي چوڻ لڳي ته بلڪل تون ئي منهنجو اصلي مڙس آهين ۽ تون ئي منهنجو بادشاهه آهين ته پوء تمام سٺي نموني سان زندگي گذارڻ لڳا پنهنجي بادشاهي بادشاهه هلائڻ لڳو ۽ اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.